Awful gait۔ مخصوصاً اے کارا مردم کنن دیگے وقت۔ یک قصہ کہ کسانے عرض کناں۔ کہ بزگیں دیہاتی سادہ سیدھیں ایمانداریں مردمے، خدا ترسیں، حلال واریں۔ ماہ سرا یک برے یا مثلاً کم و گیش ہمے وقت و فرصتانی تہا چہ وتی دیہاتا پسے، پژمے، پٹے، مودے چنت و کاریت و ہمدا بازارا بہا کن و چہ ہمدا پدا آرتے و روگنے و شکرے و چیزے پہ وت ڈال و ماشی زوریت و بارت۔ یک واجہے گونشی لین دین باقاعدہ۔ اے واجہ گورا کہ کہتیں، واجہ منا کیلو شکر بدے فرض کن۔ اے واجہ یک پیلگوکے پریں چست کن تو دم بزور کیلو۔ اے واجہ کار 2 کیلو یا 3 کیلو ہنچیں پریں کہ واجہ کشتگین و مان کرتگین زوری تو باگو۔ نو چہ ہمشاں یکی وتی سنگ بدل کن تو ایر کن۔ پژمے، مودے، دانے، آرتے، ہر چیزے کہ کشی، ہما شکر پیلگو کہ چہ واجکار زرتگی، ہمائی کنت و ایر، ہمائی سر کشیتے، سنگ کنت و پارسنگ کنت و دم مردمانا۔ یا زوری ہم ہمے پیما چہ مردمان۔ یک روچے بازیں چیزے گونے بیاریت ہمے دکاندارا کہ چہ آئی شکر و آرت زوری ہمشرا بدن۔ واجہ چینکہ در ترا مثلاً روگن گوں، ماہیگی روگن، صافیں روگن، بقول بازی حیوانی روگن، چینکہ گوں؟ گوشی 10 کیلو۔ مردک کشتنت، 10 بجائے ہشتاں یا ہفتاں۔ سیٹھ صاحب غصہ بوئی بزگیں دیہاتی سرا کہ ترا شرم نہ، ترا خدا ترس نہ، تو قیامت سرا ترا ایمان نہ، تو فلان نہ کنے، اے نہ کنے، آ نہ کنے، تو گوشے اینکہ و تئی مال اینکہ رو۔ گوشی مردک ہشک خدا بوت، حیران بوت، پریشان ہم بوت۔ نو واجکار زور منظور کو دکاندارا، ہاں بارے نو جواب نہ دیا، گنگے بارے۔ اے واجہ منی گنگی بل۔ من پریشان و پرے خبرا کہ منی سنگ بدل ہما تئی کیلو شکر پیلگوکیں کہ من برتا۔ ہمائی سرا من اشانا کشتا و آورتا این قدرم۔ گڑا ایشی معنی ایشی کہ گناہگار من نہ ہوں۔ گناہگار تو معلومی کہ ہما تئی داتگیں پیلگ پورئیں کیلوے یا کیلوے نہ انت۔ نو مردکا جہل۔ شعیب علیہ السلام وتی قوم ءَ را گو، و اوفوا الکیل۔ ہنچو کہ گندے پہ زورگا پورے کنے شری مانش نے، دیگہ باری ہم ہنچو کنے۔ ولا تکونوا من المخسرین۔ چہ آ مردمان مبے کہ مردمانا کم کننت و دیا۔ فرض کن ون نامتی کہ 1 کیلو اے دورے یا 1 کیلو اے 1000 گرم اے۔ 1000 گرم ءِ تہا 100 گرم آئی پوشک اے۔ دگہ 100 گرم واجکار وت جنتے پدا دنتے کہ اے وجہ۔ اینکہ مکن چوش۔ اے بوتاں کیلی ایں چیز۔ وزنوا بالقسطاس المستقیم۔ و ہمے پیما وقتی کہ پہ سنگ و شاہیم گر و دئے کنت، گڑا گوں راست آمودیں شاہیمے اے کارا بکنت۔ یکے کہ شمئے آمود یا آمید، مئے بازیں بلوچی لہجہانی تہا، اے راست ببی۔ تئی سنگ برابر ببی۔ تئی شاہیم ءِ دوئیں سر پیسرا راست بباں۔ نوں یکیں گورا وتی سنگا ایر کن، دومی ءِ سرا پدا ہما چیزا کہ کشگی و دیگی یا زورگی ہمارا ایر کن۔ اے کارا راست بکن۔ چی معنی ایش ات کہ قوم ءِ تہا ہم کیلی چیزانی تہا جنگ ہست ات و ہم وزنی چیزانی تہا۔ اے دو عادت سلیں۔ سیومی عادت، اے واجکار چونیں مہربانیں مردم اتاں کہ راہانی سرا منند و مردمانا پل و بجن و بڈا کن و برو۔ ولا تبخسوا الناس اشیاءهم۔ راہانی سرا منندے تو مردمانی چیزاں پچ مگرے۔ اے وت، اے دورا عامیں چہ حکومتاں و چہ لیڈراں و چہ عام ڈڈیناں و نزوریناں و ہر کسی دست رست پل و بر۔ ہر کئے وتی پہ وتی جہنم آبادی ءَ زور جنگا۔ ولا تعثوا فی الارض مفسدین، زمین تہا مگردت و فساد تالان مکنت۔ مستریں فساد شرک۔ مستریں فساد چہ شرک ءَ رند ظلم انت، مردمانی حقوق ءِ پلگ و پچگرگ، وتی چاگرد ءِ خیال نہ دارگ کہ ہر سلی و گندگی کہ چاگرد ءِ تہا رواج بگی، بلے رواج۔ اے ہم فساد اے، اے کار مکن۔ اے ریزگ ءِ تہا کہ چندے حضرات انبیاء علیہم السلام ذکر خیر اہتتاں، آخری بیان حضرت شعیب علیہ السلام۔ قوما چی گوشی؟ کہ من کہ پیغمبروں چہ اللہ طرف اہتگوں، منی حبراں بزورت و چہ خدا پترسے، پدا آیان اصلاح کن کہ اے عادتاں کہ شمارا گوناں اشاں یلہ کنت، اے تباہی عادت و علت۔ و شما گندے دیمے انشاءاللہ دیوانانی تہا کہ قوم رسولا چے جواب دا و پدا قوم وت عذاب لوٹی۔ پہ ما دیم بدے گڑا اللہ عذاب۔ آسمان چنڈے دور دے مئے سرا، بلے تمام چیر تریں خلاص بے۔ گڑا کپیت ہمانی سرا چیزے کہ لوٹاں۔ شما آڑالیں شبانگ کئیت کہ اللہ گچینی پیغمبر اہتا شمے کرنا۔ اللہ آخری پیغمبر پہ گچین، نبیانی صفے تہا گچینی۔ چوناہا اللہ رسول و پیغمبر تمام گچینی و انتخاب بوتگینا، بلے ختم نبوت و دین تکمیل کنوک شان دگر۔ شما گوشے نعوذ باللہ تو ہم دروگ بندے، ساحر گوشے، ساحر گوشے، شاعر گوشے، مجنونی گوشے۔ گڑا انتظار بکنیت، شما راہ چہ آ راہاں دگرے نبیت، اگر شما ہمے پیم کہ روگا ئے۔ ہاں، وتی راہ بدل کنیت، گڑا اللہ معاملہ ہم گوں شما بدل بنت۔ انشاءاللہ دیمتر دیوانان تہ گیشتر گندیں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔